گلدیک اورمیه‌نین موزه‌سینه، موزه اورمیه‌یه. کی، ائله بیلسن بلکه بیر نئچه سالون ایمیش، ایندی بیر دنه سالون اولوبدو. بلی، بو جور وسایل‌لر واردی. اوندان سونرا قیمت نفری ده 15 تومندیر. یایدا گلمیشیک، ساعات 7-یه‌جک آچیقدیر. عجیب غریب وسایل‌لر وار دا، قابلامه مسی‌دیر. قاجاریه زامانیندان قالیر بونلار. قلابدان شیشه‌ای، بو دا ائله قاجاریه زامانینداندیر. آشاغیداکی قسمتده. بو طرفده ده، بو دا قلابدان شیشه‌ای‌دیر. چراغ نفت‌سوز، دوره‌ی قاجار. قاجاریه‌دیر اکثریتی، قریب به اتفاق. و گلیریک بورا، تنگ شیشه‌ای و بو دا قاجاریه‌دیر. آبریز سفالی لعابدار، صفویه زامانیدیر بو. آشاغیداکی دا قالدی. او دا قاجاردیر. عرض ائله‌ییم سنین خدمتینه. قلابدان شیشه‌ای قاجار، ظروف شیشه‌ای دوره‌ی اسلامی‌دیر، وسط قسمت. بو قسمت ده ظروف شیشه‌ای دوره‌ی قاجاریه‌دیر. یازماییب. بورادا دا دوره‌ی صفویه‌دیر. دوره‌ی صفویه بادیه‌ی مسی‌دیر. هه، بورادان صفویه زامانیدیر. بو طرفدن ده ایلخانی دوره‌سیندندیر. تپه‌ی قاپاندیر، یا قاپان. قدمت 6000 ایل قبل از میلاد مسیح. و عرفان خان دا بورادا. الله. صفویه‌دیر بو. سفالدیر، بو دا ائله قرن هفتم هجری قمری‌دیر. جالبدیر دا، بالاخره دوره‌ی قاجاریه. او زامان نه‌تر جورله‌ییبلر بونلاری. بونون مشخص دئییل تاریخی. محل کشف تخت سلیمان. وای دده. ستاره‌ی داوود محمودا بنزیر ائله. کاشی‌های لعابداردیر. تخت سلیمان، قدمت ایلخانیان. سلجوقی زامانیندا. بونلار سلجوقیاندیر. بو دا قرن چهاردیر. اطلاعات یوخدور بورادا. قرن چهار، قرن چهار، قرن چهار. والسلام. تنگ شیشه‌ای‌دیر، ساسانی زامانینداندیر. ساسانی. ظروف شیشه‌ای ساسانیان. بو دا ائله ظروف شیشه‌ای‌دیرلر، بونلار هامیسی دوره‌ی ساسانیاندیر. نه جور دوزلدیبلر؟ ایندی دئسن، بونلار بو ظرافتله دوزلدنمزلر. هخامنشیان. بو دا دوره‌ی پارتی‌دیر. هخامنشیاندیر. بیر دنه نکته دئییم کی، یایدا کولر ده وار. اونا چیراق یانمیر. ابزارآلات جنگی‌دیر. هزاره‌ی اول قبل از میلاددیر. ابزارآلات جنگی‌دیرلر. بورادا پیکر سفالی‌دیر. یئنه ائله قبل از میلاد. بورادا دا عجیب غریب وار و نقش‌نگار وار. فیکیر ائلیرم بورادا گرک یازا. اصولونا باخسان. مولاژ نقش برجسته‌ی خان‌تختی، موضوع یادمان پیروزی اردشیر اول و شاپور اول. دوره‌ی ساسانی‌دیر. 25 کیلومتری سلماسدا کشف ائله‌ییبلر. گتیریبلر بورایا. سفالی‌دیر کی، هزاره‌ی اول. من، بلی، هزاره‌ی اولدیر ده بونلار. قدمت نمنه؟ اورارتو. آبریز سفالی لب شتری‌دیر. مانایی‌لرین زامانیدیر بو. دوره‌ی اورارتودور. محوطه‌ی تاریخده ایشیمیز یوخدور اونونلا. ظروف سفالی‌دیر، هزاره‌ی اول، شهرستان ماکودا کشف اولوب. بو دا جالبدیر، باخ. بو دا قدمت هزاره‌ی اولدیر بونلار. جالبدیر، ایستانبولدا دا وار ایدی بو. بونا بنزر. قلایچی‌دیر بو، هزاره‌ی اول. ها، خطوط میخی‌دیر، نمنه‌دیر؟ تپه‌ی ربطدن چیخیب. 1000 ایلدن سونرا بیزیم بقایانی گؤستره‌جکلر ده. اوندان سونرا هزاره‌ی اول، هزاره‌ی اول، نقش و نگار و تپه‌ی حسنلودا چیخیب بو. شیرهای برنزی‌دیر. هه، بونلار هامیسی تپه‌ی حسنلونونکودور. کاش جامی دا گتیره‌لر، باخ ائله جام حسنلونو گتیره‌لر. قشنگ اولور اوندا. حسنلو، هزاره‌ی اول. ترت. بونلار کلاً تپه‌ی حسنلونونکودور. بونلار هامیسی تپه‌ی حسنلونون وسایلی. هزاره‌ی اول قبل از میلاد وسایل‌لر. تپه‌ی دینخواه‌دیر، هزاره‌ی دوم قبل از میلادلار بونلار. عجیب غریب. واقعاً. خسروآباد هزاره‌ی سوم. بورادا بیر دنه ذره‌بین‌دیر. ذره‌بین‌له اونو گؤره بیلرسن، او نقش‌نگارلیغینی. بتردیر. هزاره‌ی سوم. هزاره‌ی پنجم. اسماعیل‌آباد. محل کشف دالما. چاتلاییب یاپیشدیریبلار. سفالی. بورادا دا هزاره‌ی هفتم. او سنگی. عالی، عالی. ایندی گلک بو منطقه‌یه. اطلاعات. فیکر ائلیرم ایچریدن گرک گئدک. ای، بونلار، بو کوزه‌لر قالیب. خمره‌ی سفالی، دوره‌ی اشکانیان، ذخیره‌ی آذوقه. آی دده. اصلاً، سویو بونون ایچینده قیزدیریرمیشلر ها، حاماما گئدنده. هه؟ اؤزو بیر شئیمیش ده. اورالاری دا ییغیشدیریب آپاریبلار ایالته. ایندی گئدک ایچری‌یه. ایچریدن گل باخاق. آویز به شکل انار از جنس طلا. بونلار طلادیرلار، قیزیلدیرلار. زیورآلات طلا، هزاره‌ی اول. بونلار دا بیتیب همین منوالدیلار. ها، بونلار نه‌دیر؟ مهر و اثر مهردور بونلار. و او زامان مهرلریدیر ها. چوخ بتردیر. هزاره‌ی اول. عکسدن صاحیبسن، فلاشسیز گل سالاسان. زیورآلات. خان سلماس دا چیخیبدی. تپه‌ی سنگر. عالی. بو دا همین او کوزه‌لردندیر. تپه‌ی سنگر ماکودان تاپیبلار بونو. سیزلرین کشف اولماسینا هزاره‌ی اولدیر. تثبیت نمنه‌دیر به؟ زیورآلاتدیر، تپه‌ی حسنلو. تخت سلیمان. زیورآلات. سکه‌های ساسانیان‌دیر اکثراً. اشکانی‌دیر. او طرفده ائله گئنه اشکانی، ساسانی. ظروف سفالی دوره‌ی اسلامی‌دیر. ها، صفویان، آق‌قویونلار، تیموری، ایلخانی، آل‌بویه، غزنوی. بونلارین سکه‌لری ده ییغیشدیریبلار، گتیریبلر. ظروف سفالی قرن 4 هجری‌دیر. بعد، اصولونا باخسان، بو موزه‌ده گؤرورسن، بعضی‌لرینین لامپی وار، بونون، مثلاً، لامپی یوخدور. بو گرک قابل نقددیر دا. منصور اول. عجیب غریبدیر، منصور عباسی. او بیریسی‌لرین ده داها چوخ اوزوندور، اوخوماق اولمور. ظروف سفالی قرن چهارم. شمشیر. توضیحی یوخدور. تپه‌ی حسنلودا چیخیب بونلار. انواع تبردیر. بو دا تپه‌ی حسنلودور، هزاره‌ی اولدیر. بونون دا صحبتی نمنه‌دیر به؟ داها مشخص دئییل. سونرا گلک بورا. ها. قشنگ قالیبدیر. او زامان وانلاری دا، ها. وان دوزلدیبلر ده. و دوره‌ی قاجاردیر. کتیبه‌ی خط میخی ترجمه‌سی ده وار. هه، ترجمه. اینگیلیسی ده وار، تورکی، فارسی ده واردی. فیلم ییغیرسان؟ منی لاپ بئله حساب ائله‌ییبسیز ها، الله شاهددیر. کتیبه‌های زاددیر دا بونلار دا. شاه جهان. هه، بونو سونرا یازیبلار. بازدید حدود مرزی ایران با کشور ترکیه، عصر قاجار. تورکیه‌دن دوروب گلیبلر بونو باخ، بونو بازدید ائله‌یه‌لر. جالبدیر. نجفقلی خان، حاج امیر تومان خسروی، رئیس ایل قره‌پاپاق سولدوز، با افسر دولت روس. هه. سنگ کتیبه‌ی اورارتویی محمودآباد اورمیه‌دیر. 1854-دا کشف اولونوبدور بو. عالی، عالی. قورتارمیش اولدوق. ایندی قالدی عکاسی‌لر سریع یئربه‌یئر گئدک. و من چون دئدیم، عکاسی بیر بئله مدتدن سونرا عرفانین اوزو پیسه‌لیر. کی، نییه من علاف اولوم؟ اورادا صندل واردی، ائله بیلسن اَیلشه‌سن. تامام دا، بورایا حتماً گل. 15 مین بیر شئی دئییل. یعنی، تورکیه‌یه گئتسن، ایستانبولدا نئچه‌دیر او قیمتلر؟ 15 مین. هه، باهادیرلار، گلین استفاده ائله. عاییبدیر، عاییب. گؤروشوروز.